قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ إنما يتذكر أولو الألباب. وقال رسول الله صلى الله عليه وسلم: من سلك طريقا يبتغي فيه علما سلك الله به طريقا إلى الجنة، وإن الملائكة لتضع أجنحتها رضا لطالب العلم. وقال رسول الله صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء. إن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، إنما ورثوا العلم، فمن أخذ به أخذ بحظ وافر. أو كما قال عليه الصلاة والسلام. ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے۔ قابل ہیں جتنے لوگ دنیا میں احترام کے، قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ ز حادثات زماں گر نجات می‌طلبی، ز حادثات زماں گر نجات می‌طلبی، درود گو بہ جمال محمد عربی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا۔ قابل صد احترام حضرات علماء کرام، منی دیما نندوکیں طلبہ و حفاظ کرام و اے دگہ دور درازا چہ آؤکیں گوشداروکیں دوست و واجہاں، انشپی دارالعلوم اصحاب صفہ میری تربت ءِ سالانہ گڈی جلسہ و پروگرام انت۔ کہ اے جلسہ و پروگرام فضلاء کرام و حفاظ کرام ءِ دستار بندی و پاگ بندی ءِ درگت ءَ برجاہ دارگ بوت۔ انتہائی وشی و شاتکامی ءِ موقع انت کہ تربت ءِ سرزمین ءَ اللہ تبارک و تعالی میری ءِ بازار و میتگ ءَ را اے سعادت دات کہ ادا علوم نبوت و علم شریعت ءِ یک چمگے، یک بنزیاہے جاری فرمائینت کہ اے چمگ ءَ چہ کیچ مسلمان سیراب بوگا انت۔ آ وتی علم ءِ تونا ہمے چمگا چہ پروشگا انت۔ منی ہیالا کیچ ءِ تہا، تربت شہر ءِ تہا اے اولی ادارہ، اے اولی مدرسہ انت کہ ادا طالب علماں باقاعدہ عالم بنائینگ بی۔ بازیں مدرسانی تہا گونڈو حافظ جوڑ با، بازیں مدرسانی تہا حفظ درجات ہستن۔ اسلامی کتاب بنیادی وانینگ با، بلے آ مدرسہ کہ اودا باقاعدہ یک شخصی مکمل عالم جوڑ بی، تربت ءِ سرزمین ءَ اولی رندا گندگا پیداک انت۔ آ سعادت، آ نیکبختی مدرسہ اصحاب صفہ ءِ بہرا کپتا۔ محترم مکرم مفتی مراد جان صاحب ءِ حصہ کپتا و آئی ءِ رفقا، آئی ءِ معاونین و مدرسہ ءِ ایدگہ ذمہ دار و منتظمینانی حصہ کپتا۔ اللہ تبارک و تعالی کرا دعائیں، پروردگار ای ادارہ روچ پہ روچ ترقی عطا بکا و ہرچ قسم نگاہ بد و نظر بدا چی اللہ تعالی ایشی حفاظتا بکا۔ منی دوستو واجہاں، علم دین حاصل کنگ، قرآن و سنت تعلیما چی آراستہ بوگ، مدرسہ چٹائیانی سربرا نندگ، قرآن ءَ وتی سینہ ءِ تہا دربرگ، علوم نبوت ءَ وتی سینگ ءِ تہا محفوظ کنگ، اے یک معمولی ہبرے نئے، اے یک آسانیں کارے نئے، بلکہ اے یک انتہائی مشقت آمیز و محنت طلبیں کارے۔ ہر کسارا کہ اللہ تبارک و تعالی لوٹی، اے سعادت و خوش نصیبی عطا فرمائنی۔ اے سعادت بزور بازو نیست، تا نبخشد خدائے بخشندہ۔ اے سعادت و اے خوش قسمتیا اللہ تبارک و تعالی ہر کسا لوٹی عطا فرمائنی۔ اے کسی زور بازو ءِ تہا، آئی ءِ قدرت و طاقت ءِ تہا نہ انت کہ اے قرآن مجید و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی امین جوڑ بہ بی۔ اے اللہ ءِ مزنیں نعمتے کسی ءَ را عطا بکاں۔ مرچی مبارک باد ءِ لائق و قابل انت۔ صد تحسین، صد مبارک باد و شرف ءِ لائق و قابل انت۔ اے منی چپیں دیما نندوکیں حفاظ کرام، خصوصاً علماء کرام کہ انو ایشانی دستار بندی بی، ایشانی سرا پاگ بندگ بی و ایشانا سند فراغت عطا کنگ بی کہ آ ای اہل بنتگاں کہ آ عالم گشگ بباں، معاشرے توکا برواں قرآن و سنت پرچار بکناں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا ای وڑی شروعا چی، بنداتا چی بگر تا آخرا ادا مئے درائیں علمی ضرورت پورا کنگ با۔ باید اگیں تربت ءِ کیچ ءِ ہر مسلمان چشیں لوگے پشت مہ کپی کہ آ وتی چکاں، وتی اولاداں قرآن ءِ اور علم نبوت ءِ زیورا چی بسمبہینی۔ اے علم ءِ فضیلت، حدیث ءِ مقام، علم ءِ گوشدارگ و یاد کنگ ءِ منزلت، اے مزنیں مقام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ آیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ علوم گون بوتگا، وتی سینہانی تہا محفوظ کتگا، دور درازا چی مردم آیانی خدمتا اتکگا علم حدیث حاصل کنگ ءِ واسطہ۔ حضرت قیس بن کثیر فرمائنی، قدم رجل من المدينة على أبي الدرداء وهو بدمشق، کہ یک شخصی مدینہ ءَ چہ سفر کو، مدینہ ءَ چہ رخت سفر وتی بستہ، دیم پہ شام سرزمین ات، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ خدمتا۔ و اے ٹیما اے صحابی رسول شام شہر دمشق توکا نشتگا، اشیا مدینہ چہ سفر کو ات دمشقا حضرت ابو درداء خدمتا۔ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ جست کا، ما اقدمک یا اخی، او منی برات، تو ہچو دورا چہ سفر کتا، مدینہ چہ ادا شام منی کرا اتکگے، ترا چہ کار انت، کجام کارا ترا ادا آرتا؟ اما جئت لحاجة، ترا یک کارے است، یک ضرورتے ءَ منی کرا اتکگے؟ قال لا، آئی ءَ گوشت کہ نا۔ اما قدمت لتجارة، تو ملک شام ءَ سوداگری ءِ کاروبار ءِ نیت ءَ اتکگے؟ قال لا، آئی ءَ گوشت کہ نا، نہ منا دگہ ضرورتے است، نہ منا دگہ کار و روزگارے است۔ حديث بلغني أنك تحدثه، ما اے واسطہ اتکگوں کہ یک حدیثے ما اشکتا، ہما حدیث ءَ را تو بیان کنے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ۔ بلغني أنك تحدث عن رسول الله صلى الله عليه وسلم، ما اشکتا کہ اے حدیث ءَ تو اللہ ءِ رسول ءَ چی بیان کنے، ما ہمے حدیث ءِ گوشدارگ ءَ اتکگوں۔ مردم حیران بی کہ کسی چشیں بلائیں سفرے بجا، مدینہ ءَ چہ شام، آ دورا اسپ و ہچرانی سرا یک ماہی مسافت بوتا۔ گیشتر مدینہ ءِ مردم، مکہ ءِ مردم کہ شام ءَ اتکگاں، وتی ضرورت و وتی کاروبار ءِ واسطہ، تجارت ءِ غرض ءَ، بلے اے عجیب شخصے ءَ، ایشی ءَ گوشت کہ نہ منا کارے است، نہ من روزگار ءِ واسطہ اتکگوں، ما جئت إلا في طلب هذا الحديث، ما ہمے حدیث ءِ طلب کنگا، گوشدارگا، یاد کنگا، سکگا تئی کرا اتکگوں۔ بگشے سبحان اللہ۔ چونیں بلائیں جذبہ ای، پرچہ آیانی دیما علم دین ءِ قدر بوتا، مرچی مئے کرا علم دین ءِ قدر نیست، اہمیت نیست۔ مدارس پچ انت، مکاتب پچ انت، علماء کرام موجود انت۔ توفیق نبی کہ ما اودا بیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم حاصل بکناں۔ اگر کسیارا مسئلہ درپیش بیوں، آ عالم دین کرا روگا زحمت نہ کاں، بلکہ نیم راہا کہ روگائیں، مولوی صاحب بگوشے، شکر واجہ من ترا دی، منا مسئلہ یاد ات۔ منا مسئلہ استی، شکر تو دپا کپتے، منی مسئلہ جواب بدے۔ یعنی اے ہمے انتظار بوتا کہ کجا بازارا ملا منا ڈک بوا۔ اے توفیق نہ بوتا کہ من برو یک عالم دین کرا، ہمودا اے علم حاصل بکئیں، اے حدیث بسکی یا مسئلہ جستا بکئیں۔ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ وتی کہ ایشی طلب ءَ، شوق ءَ، جذبہ گندی، فرمائنگ لگی، فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اشکتا، واجہ فرمائنگا، من سلك طريقا يبتغي فيه علما سلك الله به طريقا إلى الجنة۔ ہر کسی یک راہے روت، یک سفری جاہ، یک کشکی رہادگ بی، آئی نیت ہمیشی کہ ما علم دین حاصل بکئیں، ما قرآن علم، ما حدیث علم حاصل بکئیں۔ پروردگار اے سفر کہ درتکا، اے راہ روگائیں، اے راہ روگا نہیں، دراصل جنت کشک راہ روگائیں۔ اللہ اشرا جنت کشکا بارت۔ آ کہ دین علم سکگے واسطہ درتکا، پروردگار آئی را جنت بارت و سر۔ وإن الملائكة لتضع أجنحتها رضا لطالب العلم۔ اے راہ کہ روگائیں، سفر کنانیں، قرآن یاد کنگے واسطہ یا علم حدیث سکگے واترا، تو فرشتہ وتی نورانی بالا، وتی نورانی بانزلا آئی پادے چیرا تالان کنا۔ طالب علم رضامندی و آئی وشنودی خاطر کہ تو چوشیں عظیم کارے واسطہ درتکگے، اللہ قرآن و اللہ نبی فرمانانی سکگے واسطہ، تو اے قابل ئے کہ ما وتی نورانی بانزلاں تی پادے چیرا چیر بگیجیں۔ چونے بلاہیں سعادت۔ اللہ فرشتہ ہم آئی خدمتا کائیں، آئی قسمت سرا ناز کنا، آئی سربرا رشک کنگا لگا۔ وتی کہ اے عالم جوڑ بی، اے طالب علم مزنیں مشقتیا بعد عالم کہ جوڑ بی، پرچہ اے عالم انچو ہلو ہالو نہ بنی، اچچو مشقت و تکلیفا بعد اے علم نبوی وارث گوشگ بی۔ رشک نہ کرنا آج میری راحتوں پر تم، عرصہ گزار آیا ہوں میں ظلم و ستم کا۔ تو گندگائے کہ مولوی صاحب آسودگیں، نشتہ مدرسہ، بس وارت و دگہ کاری نہیں، دنیا کارا نہیں، تو اشی تکلیفاں، اشی مشقتاں پشتیگا بچار۔ مرچی اگر آ نشتہ سردیں سائیگا، آئی چیچو تکلیف کاٹتا۔ وتی ہمے طالب علم کہ عالم جوڑ بی۔ دیما فرمائے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، وإن العالم ليستغفر له من في السماوات والأرض۔ وتی کہ عالم جوڑ بی، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم علم نبوت امین جوڑ بی، گڑا اللہ تبارک و تعالی فرشتہ وتی جاگہ، بلکہ پوریں کائنات، زمین و آسمان، ہر مخلوق اشی واسطہ دعا کنتے، استغفار کن۔ حتى الحيتان في الماء، دانکہ دریائے توکے سمندرانی تہا بے زبانی مائی، اے ہوئی عالم دین واسطہ دعا لوٹی۔ تمام مخلوق عالم واسطہ دعا کن۔ اللہ کرا آئی درجاتانی بلندی واسطہ، آئی لغزشانی معافی واسطہ۔ کہ فرمائنگائیں نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ پرچہ انسان آئی چہ خطا بی، لغزش بی، بیال بی، بلے اللہ تعالی ای علم برکتا تمام مخلوقا را ڈیوٹی و ذمہ داری داتا کہ ای منی قرآن وارث ہے، نبی وارث واسطہ شما استغفار بکنے۔ اللہ فرشتہ آئی واسطہ استغفار کنا، چرند پرند آئی واسطہ استغفار کنا، زمینی مخلوق آئی واسطہ دعا لوٹی، حتیٰ کہ دریائے تہے بے زبانی ماہی ہوں آئی واسطہ دعا کنا۔ ماہی ذکر ہمیں واسطہ خصوصیت کو کہ گیشتر زمین حصہ آ دریائیں و دریا توکا اللہ مزنی مخلوقی نشتا، ای آئی واسطہ استغفار کنا۔ دیما فرمائیت، ان العلماء ورثة الانبیاء۔ یہ علماء کرام اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دین وارث گوشگ۔ و اشانی مقام و فضیلت چہ ایدگہ مردمانی سربرا، چہ بزرگ و صوفی و مبلغ و ایدگہ مخلوق سربرا اشانی مقام انچو بلندیں، انچو کہ گندے چاردہی ماہ آ استالانی سربرا آئی مقام چنچو گیش۔ استالانی روشنی چی قدر انت و چاردہی ماہ روشنائی چنچو انت۔ فضل العالم علی العابد کفضل القمر علی سائر الکواکب۔ واجہ فرمائیت، عالم دین فضیلت، عبادت گزار سربرا، صوفی سرا، بزرگ و میاں سربرا، ہمینچو بازیں، ہمینچو کہ چاردہی ماہ استالانی سربرا۔ چاردہی ماہ کہ در کہ آئی روشنی ءَ چی پوریں شپ رژنا بی۔ حالانکہ استالاں چوں مردم رہنمائی حاصل کاں، استالاں چوں نور حاصل بی، بلے آ گونڈیں مقدارے ءَ۔ چاردہی ماہ ءَ پوریں زمین ءَ رژنا کاں۔ عالم مقام چہ بزرگ و عابدانی چو گیشتر۔ بلے مئے عوام ذہن ءَ بزرگ مقام ہست انت، صوفیہ مقام ہست، عابد و زاہد مقام ہست، بلے عالم دین ءَ را ما آ مقام ءَ نہ دیاں، حالانکہ عالم دین مقام چہ بزرگ ءَ صداں گنا گیشتر انت۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانی، یک شخصے بزرگانی صحبتا نشتگا، اللہ والیانی صحبتا نشتگا، بزرگی سکگا ہا، آئیا بزرگانی صحبت یلہ دا، مدرسہ اتک وانگا لگ۔ آئی داخلہ زو۔ من جست کو کہ تو اودا بزرگانی دیوان یلہ دا، صوفیانی مجلس یلہ دا، اللہ والیانی دیوان یلہ دا، ای مدرسہ مکتبہ تو وانگا پرچا اتکے؟ فرمانی، صاحب دلی بہ مدرسہ آمد ز خانقاہ، صاحب دلی بہ مدرسہ آمد ز خانقاہ، بشکست عہد صحبت اہل طریق را۔ گفتم میان عالم و عابد چه فرق بود، تا کردی اختیار از آن این فریق را۔ یک اللہ والیا بزرگانی صحبت و دیوان یلہ دا، مدرسہ وانگا ات۔ شیخ سعدی فرمانی، ما آئی را جست کو کہ تو اللہ والیانی صحبت یلہ دا، مدرسہ وانگا اتکے پرچا؟ آخر بزرگ و عالم درمیانا چی فرقیں؟ عابد و بزرگ ہر کسا واہ واہ کا، ہر کایانی چمپلا سیدھا کا، ہر کا بزرگانی دست بوسیا کا۔ تو ملا بے، میتگے مسیت پیش امام بے وار تو چیا آ راہ را یلہ دا؟ سچے مقتدی ہر رو ملا سرا گپگا۔ یکی کشی انچو گندے ملا پورا سجیں مقتدیانی مشترکہ جنین ہے وا۔ ہر کا بے ہمیشی سرا گپگا۔ مسیت نہ رکتا، صفائی نہ بوتا، راٹ پچ نہ کتگا، وضو خانے آپ مان نہیں، لیٹرین نہ ششتا۔ ای مولوی صاحب و بار، پورے میتگے تو گوشے پورا چیر دیے۔ شیخ فرمانی، ما جست کو تو اودا یلا دے ملائی شروع کو، حالانکہ بزرگ و مئے معاشرے توکا سک عزتا۔ ہر کا دستانی چکی چپلانی سیدھا کاں۔ تو اے بزرگی راہ یلا دا ملائی اختیار کو۔ تو شیخ سعدی فرمانی، گفت و گلیم خویش بدر می‌برد ز موی، گفت و گلیم خویش بدر می‌برد ز موج، وی جهد می‌کند که بگیرد غریق را۔ گوشتی وہدی کہ سیلاب کے، وہدی کہ طوفان کے، تباہی کیت انت، فقیر و بزرگا آ تنا وتی گودڑیا، وتی کچولکا زوری بڈا کا وتی جندا کشیت و رو۔ بلے اے مولوی صاحب نا، اے گوشی دکے ما ہر کسا کہ آ سیلاب توکا بڈ ورگائیں، درسا نہ کشی ما پشتا ماندئی نرونی۔ آئی ءَ تنا وتی ذات ءِ غمیں، وتی فکر ءَ انت۔ اے پوریں چاگرد و معاشرہ ءِ فکر ءِ توکا انت۔ اے لوٹی کہ ہر مسلمان، معاشرہ ءِ ہر فرد آ اللہ والا جوڑ بہ بی، تنا وتی فکر ءَ نہ انت۔ اے لوٹی ہر انسان تباہی ءَ چہ بہ بچی، ہر انسان جہنم ءَ چہ بہ بچی۔ ہمے واسطہ عالم دین ءِ مقام سک بلند انت۔ صوفی صاحب، بزرگ صاحب، آ وھدی کہ تباہی کیت انت، آ وتی تن ءَ جندا کشیت ءُ رو، بلے عالم دین پورے معاشرہ فتنہاں چہ بچارینگ ءِ کوشش کاں۔ ہمے وجہ انت کہ آ پورے زمانگ ءِ توکا بدنام انت۔ ہر کسی زبان ءِ زدا انت، ہر کس آئی ءَ ملامت کاں، حالانکہ بزرگان ءَ کسانی نام نگی، چوشیں بلاہیں بزرگے کسی کارا کارے نہیں۔ کسی کارا کہ کار نہ بی، ہر کسی اچ نہ گوشی نا۔ بلے مولوی صاحب گوشی ملا ہر کسی کارا کارے، ہر جاگہ ملا کارے۔ نو سیاست ہم ملا پترتا۔ تو بابا تئی کار مسیتے کہ نا، نا، ملا گوشی من ہر جاگہ یا کار۔ پرچہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ علم ءِ وارث ہوں، او من لوٹی کہ امت ءِ ہر فرد تباہی ءَ چہ بہ بچ۔ اے وجہ علماء کرام ناہنجاریں، بددینتی مردمانا پسند نہ باں، وھدی کہ آ حق ءَ را بیان کن۔ حق ءِ بیان کنگ ءِ پاداش ءَ ہر کسی آیانی مخالف بی، ہر کس نہ، ہما کہ آئی ءِ طبیعت خراب ہے، آئی ءِ فطرت خراب ہے۔ ادا چہ ہر کس ءَ را للکی پر، آئی ءَ ملا ءِ سر زبان وتی کشت۔ عالم دین ءِ مذمت کنگا کہ اے چاریں کتاب ماہو ونتگا، تو چے گشتہ چار کتاب وانگا مردم عالم بی؟ 8 سال آئی ءَ وتی زندگی ءَ 10 سال چچو رگڑا وارتا، آئی ءَ علم حدیث ءِ، علم قرآن ءِ مغز حاصل کنگ ءِ واسطہ چچو جنجال کاٹتا، تو چے گشتہ پہ چار کتاب وانگا مردم ملا بی؟ کہ ما شتر زاناں کجام چیزا چہ نکاح پرشی، کوامی ءَ چہ نہ پرشی، تو خاک زانے۔ تنیگتی استنجا ءِ طریقہ ءَ نہ زانے، نہ زانے در نماز چہ پرشی، تو چو زانے نکاح چطور پرشاں، چطور نہ پرشاں۔ اے عالم دین ءِ ذمہ داری۔ ہر کسی علماء کرام ءِ مخالفت ءَ کاں، بزاں اے ہما مریض انت کہ آ لا علاج انت، آ علاج کنگ وتی نہ لوٹ۔ عالم ءِ مثال طبیب ءِ گیں، وھدی کہ طبیب ءِ کرا مریض آرگ بی، مریض اگر انجکشن ءِ ضرورت بی، انجکشن ہی جاں۔ اگر تہلیں دوائے دیگ بی، تہلیں دوائے دا۔ اگر آپریشن ءِ ضرورت بی، آئی ءَ جر و دوچ کا۔ بلے کس اے طبیب ءَ را ملامت نہ کاں، آ درست آئی ءِ شکریہ ادا کناں، الٹا آئی ءَ را پیس دیاں باری برکاں۔ تو اے علماء کرام روحانی معالج و طبیباں، اگر آ معاشرہ ءِ توکا یک چیزے ءِ سرا نقد کناں، تنقید کناں، سر و سوج کناں، گڑا اشیا چہ امت بد موارت۔ ہر کسی کہ بد وا، بزاں گڑا اے کینسر زدیں، ایشی علاج ممکن نہ انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ان العلماء ورثة الانبیاء، ان الانبیاء لم بحظ وافر۔ واجہ فرمائیت علماء کرام، اے نبی علم وارثاں، نبیاں وتی پشتا مال و دولت یلا نداتا، نبیاں وتی پشتا قرآن، وتی سنت و فرمان یلا داتگا۔ اے علماء کرام انبیاء علیہم الصلوۃ والسلام وارثاں۔ و ہر کسی علم نبویہ حاصل کا، اشیا بزاں مزنیں خوش بختی حاصل۔ عالم دین لاوارث نیا، بلکہ آ دین وارثاں۔ و ہر کسی دین وارث یا یہ پشت و پناہ اللہ دا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت حدیث قدسی، من عاد لی ولیا فقد آذنته بالحرب۔ ہر کسی منی ولی گوما، منی دوست گوما اگر دشمنی کا، بغض داری، نفرت کا، فقد آذنته بالحرب، ما آئیے گوما جنگ اعلان کتا۔ اللہ تعالی وتی بندے گوما ہچ جاگہ جنگ اعلان نہ فرمائینتا۔ دو شخص گوما اللہ جنگ اعلان کتا، یکی ہمائی کہ سود بوارتن، سود خور بہ بی، سود خور در اصل اللہ و آئی رسول گوما جنگ کنگائیں اور آئی شکست، آئی ناکامی، آئی ذلت، آئی رسوائی یقینی۔ وَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ۔ اللہ فرمانے، اگر شما سودا یلہ نہ دیے، گڑا اللہ اور آئی رسول گوما جنگ واسطہ تیار ہیں۔ اللہ پناہ بدا۔ سود خوری لعنت چی اللہ توبہ توفیق بدا۔ ما دیستا کہ سود ورگا، آ وتی زندگی توکا سکون نہ گندا، کروڑ پتیاں، بلے آ چا وارے مردما چی ذلیل و خوار۔ جندے چک آیانی نافرمانا، ہمے لخت جگر کہ وتی جگر ہون داتا رودینتا، ہمے مزن بی ای پتے واسطہ سوہان روح جوڑ بوتا۔ پرچا تو خدا ہے گوما جنگ اعلان کتا، اللہ تی لوگ بچہ رتی دشمن بنائیں۔ مشاہدہ ہے مدیسہ۔ و دومی حدیث قدسی ءِ تہا واجہ اللہ تعالی فرمان نقل کو، من عاد لی ولیا فقد آذنته بالحرب، ہر کسی ولی اللہ گوما دشمنی کا، نفرت و عداوت کا، آئیے گوما منی جنگ اعلان۔ و عالمہ چی مسترین اللہ دوست کے کے بوت کا؟ امام اعظم ابو حنیفہ فرمائنی، ان لم یکن العلماء اولیاء اللہ فلیس للہ ولی۔ اگر علماء کرام اللہ دوست نہیں، گڑا دنیا توکا اللہ را ہچ دوست نہیں۔ علماء کرام چی مسترین دوست اللہ دوست۔ یہی ہے جن کے سونے کو فضیلت عبادت پر، یہی ہے جن کے سونے کو فضیلت ہے عبادت پر، انہی کی اتقا پر ناز کرتی ہے مسلمانی۔ انہی کی شان کو زیبا نبوت کی وراثت ہے، انہی کا کام ہے دینی مراسم کی نگہبانی۔ خدا یاد آئے جن کو دیکھ کر وہ نور کے پتلے، نبوت کے یہ وارث ہیں، یہی ہیں ظل سبحانی۔ رہی دنیا میں اور دنیا سے بالکل لا تعلق ہوں، رہی دریا میں اور کپڑوں کو ہرگز نہ لگے پانی۔ یہ ہما اللہ والے شری گندگا چی اللہ یاد کرے۔ دریائے توکا ہم بلے آیانی گد پلیت نیا، تر نیا۔ اے معاشرہ توکا وتی دامنا بچارینگا۔ صد سلام و آفرین علماء کراما کہ آ امت رائے راست آرگ واسطہ چچو جہد کنگا۔ تو منی دوست واجہاں، خدا را اگر اللہ کرا نجات لوٹے، گڑا ای عالمانی قدرا بکنے، اشانی گما محبت بکنے، اشانی قدردانیا بکنے، اشانی گپاں بسکے، اشانی الفاظ، اشانی تقریر و بیان، ای شمے روحانی علاج انت، اگرچہ نفسا را وش مباں۔ پرچہ مریض ءَ را تو دوا دئے، آئی ءِ خیال ءَ دوا زہرین انت، بلے آ کہ برداشت کن، انشاءاللہ آئی ءِ مزاج درست بیت۔ علماء کرامانی گوما محبت بکنے۔ آخری حدیث ءَ بیان کئی، حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنی، جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، متى قيام الساعة؟ یک شخص اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ات، جستی کو واجہ قیامت کدی کیت؟ جست کنگ نے مردم قیامت کدی کیت؟ چیا قیامت کے واسطہ زن تیاری لوٹے۔ اللہ موقع داتا تیاری کا۔ ہر کسی موت ات، پدا یہ قیامت ات، قیامت چون انتظاری۔ من مات فقد قامت قیامته۔ واجہ گوشت ہر کسی موت ات، پدا یہ قیامت شروع۔ قیامت جست ہمیں واسطہ کنے کہ وہ تیاری کی نا، انچو کہ موت زانگ نبی ہر وقت تیاری۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم شیر جواب نہ دا۔ فقام النبي صلى الله عليه وسلم إلى الصلاة، فلما قضى صلاته فقال: أين السائل عن قيام الساعة؟ اللہ رسول پادت نماز شروع کو، نماز من جماعت نماز کہ واجہ دات علاج کو، رندا واجہ جس کو ہمیں قیامت تے جس کنو کجے؟ اے شخص پادت۔ گوشت، انا یا رسول اللہ۔ اے جست من کتا منو۔ اللہ رسول جست کو کہ ما اعددت لها۔ تو قیامت تے جستا ہے، قیامت تے واسطہ چی تیاری کتا؟ قیامت تے واسطہ تیاری لوٹی۔ آ بلائیں سختیں نوبتے اللہ دیما پیش بوگی۔ یک ادنائیں مجرمیں مرگ دزی اگر انصاف پسندی پاکستانی جج دیما اوشتی لرزگا لگی، گڑا اے بلائیں گناہگار کہ رب العالمین دیما اوشتی آ روچا یہ چی حالت ہے؟ من تو اندازہ کت نہ کناں کہ آئی دیما ہچ چیز چیر نہ انت۔ و تمامی نام اعمال کسانیں و مزنیں درسیں کرتوت موجود انت۔ لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها، درو آئی دیما موجود انت۔ زبان ءَ را خاموش کنگ بھی بس کا، تو مزنیں دعوی بازی ہے، تو مزنیں پڈا بازی ہے، تو مزنیں حجت بازی ہے، تو مزنیں حیلہ سازی ہے۔ زبان تو در وتارا سخت تاب دے، مرچی تئی باری ختم، زبان گنگ بی، تو دست و پاد آ روچا گپ جن۔ اور سیدھا سیدھا گپ جنا، ہما وڑ کہ کتا ہما وڑ گوشت۔ دست بگوید من چنیں دزدیدہم، لب بگوید من چنیں بوسیدہم۔ دست گوشی کہ من چون دزی کتا، چون خیانت کتا، چون کرپشن کتا، او لنٹ گوشاں من چون غلط بوسی کتا۔ ہر اعضا وتی گناہ اقرار کاں۔ نو آ روچا اندازہ بجن در رشوت ہوں نہیں۔ پیسہ و کرنسی ءَ ضمانت ہوں ترا نہ رسی، کس تئی سفارش ہوں کت نہ کن۔ آئی واسطہ تیاری لوٹی نا۔ تو واجہ جس کو ما اعددت لها، تو چی تیاری کتا؟ ای صحابی فرمائیں، ما اعددت کبیر صلاة ولا صوم إلا أني أحب الله ورسوله۔ او اللہ محبوب، منی دردانگی نبی، ما مزنیں تیاری نہ کتا، نہ منی کرا نمازانی خزانہ است، نہ منی کرا روچگانی انبار است۔ من نماز ءِ ہوں مزنیں تیاری نہ کتا، روچگانی ہوں مزنیں ذخیرہ نہ کتا، إلا أني أحب الله ورسوله، بلے منی یک عملی استی، ما اللہ اور اللہ محبت کنی، من اللہ و آئی رسول سک دوست باں، من بس ہمے منی دامنا ہمے خوبی استے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، المرء مع من احب وانت مع من احببت۔ ترا مبارک بی، قیامت روچا انسان ہمائی گوما کہ محبت کا ہمائی ہمراہ۔ او تو ہمائی گوما کہ محبت کنے، اللہ گوما محبت کنے، من محمد رسول اللہ گوما محبت کنے، قیامت تک تو منی ہمراہ و منی رفیق جوڑ دے۔ حضرت انس ابن مالک فرمائنی کہ فما رأيت فرح المسلمون بعد الاسلام فرحهم بهذا، کہ مسلمان اسلام چی بعد ای ابرا چی کہ چو خوش بوتن دگہ ہچ چیزا چی چو گل نہ بوتن۔ اسلام و مزنیں دولتے، بلے ای لفظ کہ واجہ فرمائتا، ہر کس ہمائی گوما محبت کا، آ قیامت تا ہمائی گوما بی۔ صحابہ کرام ای فرمانا چی کہ چو خوش بوتا، دگہ ہچ چیزا چی اسلام بعد چو خوش نہ بوتا۔ پرچہ محبت نیکینانی گوما الفت کنگ ای بلاہیں مقامے۔ اگر ما شما عالم بوت نہ کنا، وتی بچاں عالم بنائینت نہ کنا، کم از کم علماء کرامانی گوما محبت بکنے، کنے نا انشاءاللہ۔ عالمانی دیوانا بنندے و آیانی ہبراں گوش بدارے، علماء کرام سرا خامخا تنقید مکنے۔ آ قرآن و سنت ء بہتر زانا، آ حق و ناحق ء بہتر زانا، آ جائز و ناجائز ء بہتر زانا، آ حق و باطل ء شتر پہچان کنا۔ من و تو وتی زبان ء، من و تو وتی للک ء آیانی دپ ء توکا مان کنگ ء کوشش مکنا۔ خدا را عالمانی سر تنقید مکنے۔ آ حق ء بہتر سمجھت کا، زانت کا۔ اللہ تعالی کرا دعائیں، پروردگار مارا شمارا علماء کرامانی گوں محبت کنگ ء توفیق عطا کن۔ اور ای علماء کرام کہ نوک فاضل بوتگاں، اشانی سرا دستار بندی کنگ بی، اللہ کرا دعائیں، پروردگار ای علم ء اشانا مراد بکا اور پوریں معاشرے واسطہ، میتگ واسطہ، وتی خاندانانی واسطہ اللہ اشانا ہدایت ذریعہ جوڑ بکا۔ پروردگار ہرچی گشگ بو، درساں پیسر منا عمل کنگ توفیق بدا۔ خدا شمارا درسانا اللہ تعالی صالح نیکیں عالمانی صحبت اختیار کنگ و آیانی گوں محبت کنگ توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.